میں دعا کر رہا اللہ رب العالمین مینو حق دے دی توفیق عطا فرمائے آمین. اللہ وحدہ لا شریک مینو سنا کے کو سن کے ساڈے سارے دے واسطے ذریعہ نجات بنائے آمین. آمین. بلا توحید عطا کرنا چاہنا اللہ رب العالمین دے قران پاک دے اندر ارشاد فرمایا انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة واسيلا. اس آیت مبارکہ کو میں اپنا موضوع سنت بنایا باقی ساری میں لفظ پڑھے میرا آیت پڑھیے برکت واسطے. آج میں دو لفظ بیان کرنے وتعزروه وتوقروه. سبحان اللہ. اللہ اگر تسی قرآن پاک دے الفاظ وال توجہ فرماؤ اللہ رب العالمین بگا کی فرما دے فرمایا لتؤمنوا بالله ورسوله. اور لوکو اللہ تے اللہ دے رسول تے ایمان لے ہو پہلی گل ایمان لے ہو ایمان لے ہو تو بعد وتعزروه وتوقروه میرے نبی کی عزت کرو میرے نبی کی توقیر کرو اور نبی کی عزت و توقیر تو بعد فرمایا جس نے یہ دو کام پہلا کرو اس تو بعد وتسبحوه بکرۃ واسیلا اپنے اللہ دی یاد کریا اپنے اللہ دی عبادت کریا کرو نماز پڑھیا کرو روزے رکھیا کرو زکات دیا کرو حج کریا کرو امانت سالے کریا کرو سارے سب سلاح دے کو بند پڑیا کرو چوریاں نہ کریا کرو ڈکیتیاں نہ کریا کرو اللہ کی خشیت جیل رکھیا کرو سارے امان کم کم چنگے کرو لیکن پہلا وتعزروه پھر نبی دی عزت کرنی سبحان اللہ. اگر قرآن کی تسی ترکیب دیکھو نا اللہ نے نہیں فرمایا نماز پڑھو روزے رکھو حج کرو تے سارے کام کرن تو بعد ہاں نبی دی عزت بھی کرو نا اللہ فرمایا اللہ تے اللہ دے رسول تے ایمان لیو اور میرے نبی دی عزت اور تقدیر تے نبی دی ناموس تے پہرا دیو اے کام جس نے تسی بخوبی آسان طریقے نال کر لو پھر صبح شام اپنے اللہ کی یاد کریا سبحان اللہ. نبی پاک دے غلامو اگر تسی میں مثال دینا چاہنا سکول پڑھی دا سی نا تے ہوندا سی پرچہ ہوندا سی درج ذیل میں سے کوئی سے کوئی سوال کرے لیکن پہلا سوال لازمی ہے یا جناب آخری سوال لازمی ہے اللہ فرمایا آ سوال لازمی ہے سبحان اللہ. وتعزروه وتوقروه اے سوال تے لازمی ہے اگر اے تو فیل تے پیپر ہی سارا فیل پھر بیکار پھر تیرے نماز روزے حج کردا تیرے پوچھے دے پیان دی ہس ہے تیری نماز روزہ بھی اور قبول ہوے گا. وتعزروه وتوقروه پہلا نبی دی غلامی دا پتہ گھر وچ پائے گا تو قرآن پاک میں دوسری جگہ تو پڑھنا چاہ رہا اللہ رب العالمین نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی. ایمان والے تہاڈیاں آوازاں میرے نبی دی آواز تو اچھی نہ ہو. سبحان اللہ. قرآن ایک پاسے طور تے کوئی نہیں کوئی نبی دی بات ہے نا فرمایا ایمان والے خبردار تہاڈیاں آوازاں نبی دی آواز تو اچھی نہ ہو. اور اگے جا کے قرآن کہتا ان تخبط اعمالکم وانتم لا تشعرون اگر میرے نبی تو تہاڈی آواز اونچی ہو گئی تہاڈے سارے اعمال تباہ ہو جان گے برباد ہو جان گے ضائع ہو جان گے تو تہانوں پتہ بھی نہیں لگے گا تہانوں شعور بھی نہیں ہوگا تسی سوچ بھی نہیں سکتے کہ سر نہ بڑی کی ہے. یہ قرآن کے الفاظ نے حافظ میری مدد کر دیا جی یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجهروا له بالقول كجهر ہاں ان تحبط اعمالكم وانتم لا تشعرون فرمایا تہانوں پتہ بھی نہیں لگے گا تے تہاڈے اعمال سارے غلط ہو جان گے ضائع ہو جان گے اگر میرے نبی تو تہاڈی آواز بھی اونچی ہو جائے. سبحان اللہ. دیکھو اللہ اپنے محبوب دا ادب کیویں سکھاندا پیا بلکہ میں تمہیں اس آیت مبارکہ دا شان نزول سنانا اے شان آیت مبارکہ اتری کی کس وقت اے آیت مبارکہ اتری نا حضور دے صحابی صلی اللہ علیہ وسلم حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی عنہ تے ثابت بن قیس اونچی سن دے سن ذرا کنا کول اونچا سن دے سن ہن سائیکلی اے ڈاکٹر صاحب بیٹھے نے جیڑا بندہ اونچی سنے نا وہ بولدا وی اونچی سمجھ لے وہ بولدا وی اونچی تسی کوئی بولا بندہ ویکھ لو جنوں ذرا اونچی سنن دا پرابلم ہوے نا وہ اونچی اونچی بولدا ہے. ہن نبی پاک دے صحابہ دے کوئی مسئلہ چلن یا رسول اللہ حضور وہ فلاں مسئلہ ہے کہ حضور مہربانی ہو جائے ہن ثابت بن کہہ سنتے سب اونچی اے نا حضور اچھا حضور مسئلہ میں پوچھنا سی او کہ نا چونکہ اے نہیں کہ بےدبی کر دے سب بھائی چونکہ حسن معذور سماج میں فاضل کا اونچی سن دے سب بول دے سب اونچی ہن جس وقت آیت مبارکہ دا نزول ہویا تو یا ای اللہ دین امن اللہ تعالی صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ نبی کہ نبی دی آواز تو جتنی آواز اونچی ہو گئی اس دے بعد غلط ہو گئے ضائع ہو گئے جو آیت مبارکہ دا نزول ہویا صابر بن قیس جناب سے تمام رکھ
رو رو کے انہوں نے کہا میں مر گیا، یہ عید اتنی میرے واسطے میں، یہ میرے لے گئی، میں تو اکتراہ ہو گیا، میرے تو سارے مال بھارت ہو گیا، برباد ہو گیا، میں تو بولنا اچھی ہوں، تو بالکل میں اس گل اکتراہ کرنا، یہ عید اتنی میرے واسطے میں، صاحب بن کہا جناب رونا شروع کر دیتا، اتنا روئے اتنا روئے کہ سرے بلا بیٹھے تھے چیخو پکار کولو میرے نبی پاک دے صحابی حضرت عاصم بن علی رضی اللہ تعالی عنہ وہ کولو گزر پے دے کہ صاحب بن کیسے تے حال ہی کوئی چھڈیا ہو گے ہن کی ہویا کہ یہ صاحب کی خیر تے ہے کوئی مسئلہ کی پریشانی ہے انہاں نے کہا کہ دسو میرے مال سارے گایا جایا میں برباد ہو گیا میرے پلے رہیا ہی کچھ نہیں انہاں نے کہا ہویا کی ہے انہاں نے کہا تو قران دی ایت نہیں سنی کہ جگہ پیچھے دی آواز نبی دی آواز اونچی ہو جائے اور آواز امال سارے ضائع تے میں تو اونچی بولنا میں تے اعتراف کر رہا اے تو چلا کدھر اے انہاں نے کہا میں نے سرکار کو چلا چل میں سرکار نے جا کے تیری گل کر رہا سبحان اللہ ہائے ہائے میں سرکار نے تیری جا کے گل کر رہا حضرت عاصم بن علی رضی اللہ تعالی عنہ غیر روح دے کول اس کی تھی کملی پا جاؤ آئے مبارک اتری فرمایا ہاں اتری حضور وہ ثابت بن کیس تو پتہ نہ اونچی سن دے تے کملی والے او تے رو رو کے کملے ہوئے پھر دے حضور او تے بالکل انہاں حال ہی کوئی نہیں او تے اپنے اپ نوں دیوانہ بنایا رو رو کے انہاں دی اکھا سجیاں ہویاں پئی رہے سجیاں پئی تے حضور او تے حضور نے فرمایا بلاؤ نو سبحان اللہ بلاؤ ثابت بن کیس نو کیا میں قربان جاواں اس غلام دی قسمت ہو جنوں سرکار فرمانے نوں میرے کول لے گیا میرے بلاؤ میرے کول تے جے شیر پڑھنا ہوئے تے شاعراں دے اس آس پہ جیندا ہوں